یک چی پیسی است چے؟ دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، غم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، شما زانت کہ یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ چہ ما ہما مردماں گوں ہمیات بیں، ہماہاں گوں گند و نند کنیں کہ آہانی سیادی گوں ساز و زیمر ءَ انت۔ و گوشنت کہ ساز و زیمر یک انچیں چیزے کہ آ بنی آدم ءِ زند ءِ ہمک روچی دنزاں آئی ءَ چہ پہک کن وہدے مردم ساز و زیمر گوشدارے۔ مرچی ما یک انچیں نامے ءَ گوں گند و نند کنگ ءَ ایں کہ آ توسیپ و ستا ءِ ہچ وڑ ءَ محتاج نہ ایں۔ منی اے چاریں لبز آئی ءِ توسیپ و ستا ءِ واستہ سک باز کم انت، پرچا کہ اے ہما نام ایں کہ آ چہ پیرک و پیرک ءَ چہ پیش وتیگا، مطلب بزاں مزنیں پیرک ءَ ہم کہ استیں ساز و زیمر ءَ گوں ہمگرنچ انت۔ آئی ءِ پیرک انت واجہ گل محمد، آ چہ زمانگ ءَ کہ استیں آ ساز و زیمر ءَ گوں ہمگرنچ بوتا، وس بوتا۔ پدا آ کہ استیں، ما بینجو ءِ کہ گپ ءَ جنیں، بینجو ہمے خاندان ءِ، ہمے کہول ءِ کہ استیں یک حسابے ءَ ایجادے ہم۔ استاد خالق داد بہ بی، استاد خالق داد ءَ چہ پد کہ استیں ماسٹر سبزل بہ بی، استاد سبزل بہ بی۔ و پدا آئی ءِ بچ، مرچی ما آئی ءِ گوما نیاد کنگیں، استاد ممتاز سبزل۔ ممتاز سبزل ہما نام انت کہ من اگاں آئی ءِ بابت ءَ ہمینچو بگوشاں کم انت، پرچا آ شما ٹی وی ءَ دیستہ، ریڈیو ءِ بازیں پروگرام ءَ اشکتہ، لائیو کنسرٹ ہم شما دیستہ، ڈنا کہ مراگش بوتگاں درملک ءَ، آ ڈنی مراگشاں ہم کہ استیں شما اودا آئی ءَ دیستہ۔ و ایشی ءِ اے خاندان ءَ 1919 ءَ چہ کہ استیں بینجو یک حسابے ءَ جاپانی ہما کہ یک طرزے بوتہ، کلونئی بوتہ موسیقی ءِ، ایشاں آورتگ و جوڑ کتہ۔ استاد ممتاز سبزل ءِ جند ءِ گوشگ ءَ۔ ممتاز سبزل ءَ بازیں کہ استیں ایوارڈ گپتگ انت، ایوارڈانی بابت ءَ ما استاد ءَ چہ وت جست کنیں۔ اے بابت ءَ بیائے ما شما استاد ممتاز سبزل ءَ گوں نیادے کنیں۔ استاد ممتاز سبزل، ما ترا وش اتک کنیں و تئی منتوار ایں کہ تو وتی گران بہائیں وہد ءَ چہ مارا وہد کشت و گوں ما ہمنیاد ئے۔ اے پہ ما، مئے چاروکانی واستہ، مئے اے چینل ءِ واستہ مزنیں شرپ ءِ گپے کہ تئی وڑیں استادے مرچی گوں ما ہمنیاد انت۔ وش نام بات ئے واجہ اسحاق جان۔ او منا جسے وترا جسے باز خوشی بی اور تو جسے ہما جسے کارا کنگے۔ اگر ما اگر بلوچ ہسٹری اگر پشتا چے بروا چیپٹر بچارے کہ اے وڑا کسا جسے گس پہ گسا، ہلکا پہ ہلکا یا حد پہ حد، حد و ہندا کسا نشتا چو انٹرویوز نہ کنائینتگاں۔ اور یہ جسے وقت تقاضا ہیں بھی کہ جسے مارا بھی ہم یہ خبر کپتا کہ جسے دگہ ہم چکا جسے کسانے جسے گونڈو استاں، جسے نوک جسے باند استاں، تو آئینا بھی جسے منظر عام توکا آرتا اور جسے مارا بھی جسے مطمئن بوتگیں کہ جسے مئے بعد بھی یہ سلسلہ جاری و ساری بی، یہ درسیں تئی جسے ستا فرض۔ منتواراں استاد، منتواراں، سلامت بات ئے۔ استاد، ما چہ تو ترا چہ پجار ءَ تئیگا اے واسطہ نہ لوٹیں کہ راج ترا زان، بلے پدا ہم ہما کہ ساز زیمر ءَ گوں شوقی مردماں، ہما مردم کہ دور درملک ءَ نشتگاں، تو زانے وہدے کہ چینل ءِ سرا مئیگا کہ انٹرویوز چلاں، بازیں مردماں کہ نہ دیستگاں، اے بابت ءَ جست کناں۔ ما تئی فیملی بیک گراؤنڈ ءِ بابت ءَ وتی چاروکاں گوشت، بلے پدا ہم چونکہ تو کسانی ءَ مطلب دیستہ، تئی کماش بوتہ، لوگ ءِ توکا ساز زیمر ءَ گوں آئی ءَ کہ استیں ساز زیمر پروموٹ کتہ، دیما آورتہ، ترا ہم شوق پیدا بوتہ، بلے پدا ہم اے چونیا بوت کہ ممتاز سبزل ءَ آ کہ استیں بینجو ءَ گوں شوق بوت؟ مارا شری سرا یاد ایں اسحاق جان، کہ جسے ما جسے کسان اتیں، جسے بلکہ جسے ما پہلی دومی ءَ وانگ ءَ اتیں تو ما دیست ات کہ منی پسے کرا جسے یک جسے مردمے آتت سکگ ءَ۔ آ ٹائم ءَ جسے مرچی ءَ چہ تقریباً جسے تو جسے 60 سال کدا منی جند ءِ عمر ایں۔ من جسے گپ کنگ ءَ اوں، جسے یہ 50 سال ساری گپا کنگ ءَ اوں۔ 50 سال ساری گپا کنگ ءَ اوں۔ جسے 40 سال ما میڈیا جنگ ءَ اوں۔ منی جند ءَ را 40 سال ریڈیو اور ٹیلی ویژن واسطہ کار کنگ ءَ اوں۔ اور جسے منی عمر انگی جسے 60 ہے، تقریباً 60 ہے لگ بھگ ہے۔ من جو گپ کنگا ہوں، جسے 50 سال ساری گپا کنگا ہوں کہ ما کسان اتیں، پہلی دومی ءَ وانگا اتیں۔ ما دیستت ہما ٹائم ءَ منی پس ءِ کرا جسے یک جسے مردمے آتت، آ چہ جسے ہندو فیملی ءَ چہ بلانگ کرتت۔ آ جسے، منی پس ءَ جسے آئی سرا جسے آئی ڈیلی جسے مردم آتت، باز انتے نفیس اور بہترین انسان ات۔ آ ہر ٹائم آتت منی پس ءَ جسے آئی سرا محنت کرتت۔ اور جسے آئی ٹائمنگ جسے استیں شپ ءِ 8 بجہ جسے شام ٹائم آتت، گڑا 11 بج، 11:30 بج تک من چارتت منی پس ہمیشی سرا سردردی باز کاں۔ یہ چو بجاں، اے وڑ بجاں، اے وڑ اسٹرائکا بجاں، اے وڑ چے بجاں، اے سارے گاما پادانی سا، سانی دپا ما۔ ما کسان اتیں اے ٹائم مارا او جسے کرے شعور کرے چیز رست، ما جسے پہلی دومی ءَ وانگا اتیں، مارا شری سرا یاد کہتے بزاں۔ بہرحال مئے یکیں کمرہ بوتا، جسے ہما ٹائم کاٹیجز ٹائپ جسے گس بوتگاں، جسے ما جھونپڑیانی ٹائم گپا کنگا، 50 سال ساری گپا کنگا۔ تو ما ہما جسے مردمارا جسے دیستت کہ جسے آندھی آئے یا طوفان آئے، یک روچے ناگا نہ کرتتے۔ مرچی جسے ہما مردمارا تقریباً جسے 45 سال بی جسے امریکہ ہیں۔ ہما جسے پدا جسے 45 سال بی آ امریکہ، گڑا منی پسے کرا جسے باز چیزی دربو۔ گڑا طریقے تک بی جسے ہمیں ہمو گما جسے آ مردم جسے رابطہ ہے تو کہ گڑا ہمیشی دیکھا دیکھیا، ہمیشی منی پسا سبق داتگ اتاں۔ بینجو وہدے ایر بوتت منی پسا شر روڈ تک یل دیگا شتگ ات۔ گڑا منی مستریں براس شوکت سبزل ءَ۔ گڑا من چاری شوکت سبزل جسے اکیلے نہ جانا ہمیں چھوڑ کے، او شوکت می چکو مستر ات۔ ہاں؟ گڑا من چاری یار یہ پاسیبل ہے، بزاں یار یہ شوکت جنگا ہے، اکیلے نہ جانا ہمیں چھوڑ کر بھی، ہاں، تمہارے بنا ہم بھلا کیا جیئیں گے۔ چاری صحیح جنگا ہے، ہم تے شوکت کشا نشتوں۔ من شوکت ءَ گو تو چے وڑ شانا درگیجے؟ گوشی بس من وتی انداز ءِ سرا۔ آ چونکہ منی اچ جسے میں دو سے سال مستر ات، آ کمو بہتر سمجھتت۔ گڑا ما پدا جسے روچ ءَ منی پس شتت کارا، گڑا سوب سرا من ہمیشرا بینجو را پچ کرتگ ات، گڑا من ہمیشرا من جتگ ات۔ گڑا ہمے وڑا چہ من اتت شوق بزاں۔ اے تو اے زمانگ ءَ اسکول ءَ وانگ ءَ ہم؟ بس دومی ءَ، سیمی ءَ ہمے وڑا وانگ ءَ بزاں۔ ہمے ٹائم ءَ ہمے پیریڈ گپ کنگ ءَ۔ بلے۔ استاد، یک چیزے ما چہ تو راست کنگ ءِ دزبندی ءَ کنیں کہ لہتے کتاباں، لہتے اخباری، مطلب، آرٹیکل ءَ نبشتہ بوتگ ءَ ما دیستگ ءَ کہ لہتے مردم آ گوشی کہ بینجو بلاول بیلجیم ءَ متعارف کنائینتہ۔ یکے ایش نہ۔ دومیش آ گوشنت کہ یک زمانگے، آ گوشن 950، 900، من نام ءَ گراں، اختر بلوچ یک رائٹرے، آئی ءَ نوشتہ کتگ کہ صبا دشتیاری صاحب ءَ گوما قصہ کتگ کہ ہما زمانگ ءَ ریڈیو پاکستان ءَ زڈ اے بخاری ڈائریکٹر جنرل بی، آ مطلب گوشی کہ بینجو ایز اے ساز زورگ مہ بی، بلے بلاول کہ استیں روت و اودا کہ استیں سازا جنت و بلاول پدا اسٹاپ میوزک آرٹسٹ زورگ بی۔ بلے باز جاگہ ما اش کتگ کہ ایشی ءَ چہ پیسر و تئی پیرک کہ استیں، استاد خالق داد کہ استیں، ریڈیو بوتا۔ گڑا اے مطلب تاریخ، مطلب اے رد مردم ایشی ءَ بیان کنگا۔ رینج جسے ہما جو کنفیوژن ہے، ما سمجھی کہ جسے تو جسے منی سرا احسان کو اور منا موقع دات کہ جسے اے گپاں تچک و راست بکنی۔ بے شک، ایشی توکا کوئی شک نہیں کہ جسے بلاول بیلجیم جسے اسٹاپ آرٹسٹ بوتا، جسے ریڈیو پاکستان ہے اور باز شریں بینجو نوازے بوتا۔ نوں من ترا اشی حقیقتا کائیں ترا برتیں۔ وہدے کہ منی پیرک، مزنیں پیرک استاد گل محمد 1919 ءَ جسے یہ بینجو ءَ جسے ہڈ کنتے تو ہما زمانہ ءَ اشی پاسو ءَ مردم متعارف بینتے۔ چونکہ بینجو ءَ چہ ابید جسے رباب ءَ اور جسے تی جسے ہارمونیم ءَ باز مزنیں ماسٹرے بوتا۔ اور من وتی پسے کرا بھی کنفرمیشن کرت، اشی ہما ٹائم ءَ ہارمونیم آئی کرا جسے ہما پیڈل والا ہارمونیم بوتا، جو جسے پمپ جگہ پیڈل سرا جتا۔ استاد گل محمد کرا؟ ہاں، منی پسا گپ کرتگاں جسے، منی پسی ما جسے ہمارا وابے یاد بیزاں، آ کوانٹ پیریڈ مردم، منی پسا شی ما میٹم اسکول لائف ءَ بوتگوں، من دیستا جسے پیرک جسے اے پیم جنگا جاں، پیڈل سرا جنگا اور رباب جسے، آ رباب جسے ماسٹر بوتا جسے۔ گڑا جسے منی پیرک ءِ جسے چاچا بوتا ناخدا محمد۔ یا تو گوشے ما گہرائی ءَ بریں یا جسے ما سرسری گپ نہ، نہ، بگوش استاد، اے ہسٹری، تاریخ، تئی کرا اگاں وہد ہستیں، بالکل مئے چاروک، گوشداروک ءَ بارا چی سوال کراں۔ ما جسے تی جسے ڈن ملکاں اے بیان داتا۔ صحیح۔ پاکستان ءِ تمام چینلاں، پاکستان ءِ تمام جسے اسٹیشناں جسے مئے بیان داتا۔ منی جسے بیان مطابق جسے ڈنی ملکاں منا لوٹائینگ بوتگوں، اودا بھی منا انعامات چے نوازتا بوتا۔ بلکہ جسے پیرک ہما زمانہ ءَ بینجو جسے تانکہ جسے منی کرا لوٹگا بھی آتگاں، جسے من نداتا، جسے آشا لوک ورثہ ہمشرا ایر کنا۔ گپ اشیں کہ وہدے پسا چے گو جسے مزنیں پیرک ءِ جسے بینجو جسے پیریڈ اڈ کنگ ءَ چے پیم بوتا، گوشی منی پیرک ءِ جسے ناکو بوتا، سگا ءِ ناکو بوتا، ناخدا محمد۔ ناخدا محمد ءِ روٹ چے بوتا، آ بادبانی آرا جسے جہازے گون بوتا، آ ٹائم ءَ مشینری پسا گون نہ بوتا۔ صحیح۔ مشینری ٹائم نے ہما جسے آچار ذریعہ آیا۔ ہاں، ہاں۔ ہما آچار ذریعہ چے جسے ایشاں جسے دا چے جسے گاس بندرا چے جسے بصرو بغداد، بصرو بغداد چے کیلیکوٹ، بمبے، پدا کراچی شی روٹ بوتا۔ اور اشی ادا چے جسے ہمے عربانی سامان برتگاں، کراچی پورٹا چے بصرہ پورٹا ایر کرتا، بصرہ پورٹا چے اشاں پدا جسے نا ارماگ زرتا۔ صحیح۔ نا ارماگ زرتا، پدا جستگاں آتگاں بمبے، پدا استگاں کیلیکوٹا چے، پدا بمبے کیلیکوٹا چے اشاں شاگوانے دار آرتگاں۔ تنگے تک مئے کرا جسے اڑوس پڑوسانی کرا ہما زمانہ شیشم پیتی، شیشم کباٹ آرتگاں۔ انگا جسے ہمے پیرک گسا جسے ہما کباٹ ایراں جو ہمائی آرتگاں۔ اے انگا تک ایراں اور یک گسے ایر نہ، مئے کلری توکا 10 گسا چے زیادہ گسا ایراں۔ صحیح۔ جسے آیاں آرتگاں، جسے آ جو ٹریننگ نہ بانتے، صحیح۔ جسے انگا تو گوشت تی کرا وقت استے، من ترا ہما گساں وزٹ کنی۔ منی جند ترا وزٹ کنائینی تو جسے ہما الماریاں پچار، جسے ہما شاگوانے جسے کباٹاں پچار، ہما بکساں پچار پیتی ہے، جسے آیاں ہما زمانہ چے آرتگاں۔ صحیح۔ گڑا ناخدا محمدی جسے یکے جسے زاگ بوتا، آئی نام بوتا ماڑا۔ آ جسے انتے لاڈ پیار سر رستا۔ گڑا یک رندے جسے ادا چی یہ جسے مئے عربانی سامان ادا چی کراچی پورٹا چی براں جسے بغداد ءَ، عراق ءَ۔ تو اودا جسے کسانیں زاگے را جسے ہمے لیبو ءَ گندی جنگا۔ ایشی ہمے جسے مسترینانی گپاں یہ۔ صحیح۔ پیش پیرکانی گپاں۔ ہما جسے گندی جسے دلشی یار جسے منی جسے یک اکلوتا ہیں زاگے کہ ہستیں کہ جسے من جسے منا باز پیار ہے، من جسے چیزے پیسہ دی، اے کسانیں لیبو ءَ بری ہمائی واسطہ۔ آ کسانیں زاگا چہ جسے آرا چیزے پیسہ داں، ہمے کسانیں جسے میں سازا زوری جسے کاری وتی گسا۔ اے گسا کہ کاری سازا جسے سازا یک دور آئی زاگ نہ بی ماڑا، یک دو روچ جسے زاگ جسے آئی زاگ نوابے بی آرا جسے یک جسے باقاعدہ جسے ہمے گھوڑا گاڑی ہما زمانے بوتا جسے وکٹوریا آئی صرف کلی گردینگ بوتا۔ ہما زاگ ءَ پیسہ والا مردم بوتگاں۔ وکٹوریا سرا جسے کلی گردینتا آرا۔ آ کہ لاڈ پیار سرا جسے پلتا آرا جسے چشیں ٹیم چیزانی گما چوتی وقتا خراب کاں۔ صحیح۔ گڑا جسے شرے دو سے روچ ہمے زاگا جتا جسے یک کنڈیا چگل داتا۔ گڑا جسے استاد گل محمد جسے یک روچے وتی ناکو گسا روتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونکہ گل محمد اے ٹائما وت جسے ہارمونیم و رباب ماسٹرے اور کرافٹس مین بھی بوتا۔ He was not only musician, استاد گل محمد also a craftsman. واہ۔ تو جسے کرافٹس مین بوتا، شی ٹھک جسے ہما جسے نظر جسے ہما چیوا سازا لوتے فوکس کانتے۔ تی ناکو را جست کن شی، ناکو یہ لیبو تو کجا چی آرتا؟ شی ما آرتا ماڑا ءِ واسطہ، لیکن ماڑا ءِ کرا شی کوئی قدر و قیمت نے، منی کرا انچو کپتا۔ گوشی، ہمے گڑا من شرا زرت کرت کنی، شی منی کرا چون اسپیس گتگے تو برے۔ گڑا جسے پیرکا چو گو اشرا زوری کاری، آ جسے اشرا ایر کنتے، اشی سرا بیچار کنتے استاد گل محمد۔ استاد گل محمد اشرا بیچار کنتے، جسے داراں کاری، داراں گی، اور جسے اشی جسے اسٹرکچر، جسے اصل جسے اسٹرکچر مارا یاد ہے۔ اصل اشی جسے لمبائی بوتا، جسے ہما کلون ہے، جسے 60 سینٹی میٹر بلک، من یہ ہبر ہما کنگا، اے من تجے دنیا توکا گپ کرتگاں، تاکہ آسٹریلیا ڈن ملکاں مشتاں گپ جتگاں۔ 60 سینٹی میٹر اشی لمبائی بوتا اور جسے 15 سینٹی میٹر اشی وڈتھ بوتا۔ اور اشرا باز، اشرا جسے سرے جسے کوئی تذکرہ نہ بوتا۔ گڑا گل محمد استاد ءَ سجیاں چہ ساری ءَ اشی جسے لینتھ ودائینتا، یعنی 60 سینٹی میٹر ءَ چہ اشرا جسے 3.5 فٹ کرتا لمبائی۔ واہ۔ 3.5 فٹ لمبائی ءَ بات، پدا جسیں اشی جسیں سر بچائینتگاں، یہ سارے گاما پادانی سا جو میلوڈیز کہ بننتے، آرا سر نہ بوتا۔ گڑا وتی رباب توسط ءَ چہ من جست کن چون شی سر ایڈ کرتگا، من ہرچی جست کرتا۔ صحیح۔ تو وتی کماشا چہ جست کرتا؟ ہاں، من وتی کماشا چہ جست کرتا۔ ابا شی چون گڑا جسیں یہ رباب ماسٹر بوتا، شی چون جسیں جست کرتا، شی گپا گوش دار۔ اشی جسیں دو کیلا جسیں اودا جتا، جسیں زبان دو کیلا جتا، ادا سرند جتا، پشتا جسیں ہمارا دے ٹائٹ کرتا، پدا جسیں یک جسیں میٹل زرتا، آ میٹل را موو کرتا، اشی وتی ربابا را ٹیون کرتا۔ کہ منی ربابا چہ گجا جگہ سا گوشگیں، ادا منا سا گجا ملی۔ اشی ہما میٹل را موو کرتا، اشی جتا سا ملگیں، آ سا را مارک کرتا۔ واہ۔ پدا جسیں اشی رباب سرا ریکپ جتا، آ پدا میٹل را اشی جسیں موو کرتا کہ ادا منا ریکپ ملگیں، موو کرتا۔ ہمے پیما سجگیں آکٹیو آئی جسیں نشان جتگاں۔ آیا چہ بعد پدا اشرا جسیں، اشرا اشی سر بچائینگ بوتگاں۔ سر بچائینتگاں، سرانا چیک کرتا، چارتا جسیں اوکے، it's okay. رہا مسئلہ جسیں، اشی جسیں ٹپسانی، انو جسیں بچار یہ ٹپس آں۔ ہاں۔ یہ ٹپس آں۔ صحیح۔ یہ ٹپس آں گوشگاں، یہ ٹیوننگ کیز آں، یہ ٹپس آں۔ اور یہ جوہری ہیں۔ صحیح۔ ما گوشیں گوڑی، گوڑی جسیں بالکل جسیں میوزک برے نہ۔ یہ منی پس پیرکا منع کرتا۔ گوشی تو جسیں انوینٹر ہے، یہ جوہری ہیں۔ اے جوہری ہیں، یہ شیڈ ہیں، یہ شوشہ چانپڑا۔ ٹھیک۔ غلط ہیں۔ یہ شیڈ ہیں۔ اور یہ جسیں شی ٹیوننگ کیز ہیں، یہ کمب ہیں۔ سرند گوشنتے۔ اچھا، ہا ٹیم با ہم گڑا اشی پدا آ جست میں انگتا کپیں دیما رویں۔ بلے آئیے، جی، پہل بکما ایک جستے کنا کہ آ کہ یک لیبو کیت، جی۔ آئیے اسٹرکچر ہم اے توار کشی نا ادا چی۔ جی، جی۔ آئی اسٹرکچر ہوں ہمے وڑا بوتا، صرف آئی دراجی و مزنی گیش کنگ بوتا، یا کہ نا اسٹرکچر تہا ہم بدلی آورتا؟ نا، سر، یکے تو اسٹرکچر توکا جسیں آ 60 سینٹی میٹر تے سی 3.5 فٹ صحیح، کو۔ آ وا یہ مزنی مزنی کو۔ پدا جسیں اشی جسیں ہمیں جسیں 15 سینٹی میٹر ات۔ صحیح۔ کسان ات، 50 سینٹی میٹر۔ اشی جسیں 13 جسیں ہمیں انچ کرتا۔ صحیح۔ یعنی 1 فٹ 1 انچے۔ صحیح۔ 1 فٹ 1 انچے۔ پدا جسیں اشی جسیں آئرا سر کوئی تذکرہ نہ بوتا۔ آئی تو جبکہ سر نہ بی، سر ایڈ کرتگا جسیں ہوتی ہما رباب توسا چے۔ یعنی 1919 گپا ہیں؟ جی، جی، بالکل، 1919 گپا۔ پدا جسیں اشی جسیں ٹپس اویلیبل نہ بوتگاں۔ پسا چے گو آئی زمانہ ہے جسیں یہ ٹپس نہ بوتگاں جو انو اما جتگاں یہ ٹپس آنا۔ صحیح۔ آ زمانہ چی اما پیرکا جسیں جتگاں جسیں برطانیہ زمانہ سکہ۔ صحیح، صحیح۔ برطانیہ زمانہ سکہ جسیں ایڈ کرتگاں اور کسانیں سرانی جگہ جسیں ہما چارنی جسیں جتگاں۔ صحیح۔ ادا ہما جسیں ہمے چاندی جسیں روپی بوتگاں۔ صحیح۔ ہما زمانہ ءَ۔ پسا چگو چاندی روپی جسیں آئی ایڈ کرتگاں۔ چاندی روپی شان ایڈ کرتگاں، ادا پدا چاندی چارنی جسیں جتگاں، جسیں پورا آکٹیو نا کمپلیٹ کرتا۔ کمال، کمال۔ اور ما وتی بزرگانی گپا کنی، بچار آ ٹرو مردم بوتگاں۔ صحیح۔ آئینا کوئی جسے ضرورت نہ بوتا شنگ گپا کنگا۔ بالکل۔ علم جسے وت ابر داں کہ جسے آئی کرا چکر ستا علم بوتا، اما مردم کرا علم ستا بھی اچھیں کارا کاں۔ صحیح۔ وہدے جسے 1919 آ جسے یہ کمپلیٹ بھئی، تو منی پسا چگو منی میں بزرگانی کرا جسے مردمانی آمد بوتا، پدا ادا جسے میدان پچ بوتا، جسے اشی نشتہ جسے ساز جتا، تو جسے پہلا شاگرد جسے آتا جان محمد جانو۔ استاد جان محمد جانو آتا اشی کرا جسے اشی سازا را دیستگے، اشرا گوشتگے منا تو سوج بدے۔ گڑا جان محمد جانو جسے اشرا جسے سکتا، جان محمدیا بعد اشی کرا ماسٹر یعقوب۔ ماسٹر یعقوب پدا آتا اشی کرا سکتا۔ ماسٹر یعقوبیا چے بعد جستے یک سروز نوازے بوتا جسے دارو لنگ سروزی۔ آئی سجیں کیچ پدا رندا ورداتا۔ واہ۔ آئی سجیں کیچا را سروزا ورداتا۔ اور منی پیرک جسے پدا جسے مطلب آئی سکارینتگاں؟ سکارینتگاں۔ سکارینتگاں۔ یہ جسے، یہ بالکل جسے یہ پٹی جسے میں دارو، ہمیں نام مردے؟ دارو لنگ سروزی۔ دارو لنگ سروزی۔ آئی گوشی ہمیں وڑ سروز جتا، سروزا ایک ما گپ جتا۔ پدا بھی جسے میں گل محمد جسے آرا جسے میں سپرویژن کرتا، ابر داتا کہ یہ زہیر گل محمد کرا زہیرو کا خزانہ بوتا۔ تئی پیرک ءِ کرا؟ ہاں، استاد ءِ جسے میں مزنیں استاد ءِ خزانہ بوتا زہیرک ءِ۔ صحیح۔ گڑا پدا آئی کرا جان محمد جانو، جان محمد جانو ای کرا پدا جسے بلاول بیلجم سکتا۔ ہاں۔ سمجھتے نا؟ اے ہمے بزرگانی گپاں۔ جان محمد جانو، جان محمد جانو ءِ کرا جستیں بلاول بیلجیم سکتا، بلاول بیلجیمی کلب مولا مدتا بوتا جستیں آئی ہم جمعہ رات وتی جستیں استاد جان محمدی سرا جستیں پلا آر گرا داتا۔ پلا آر گرا داتا، ماسٹر رحمت گوشتا کہ جستیں تو جستیں اشرا پلا آرا گرا دے، گوشتا کہ بلاول بیلجیم گوشتا کہ جستیں اے منی استاد، من چہ ہمیشہ چہ ہیل برتا۔ آ جستیں مئے پیرک شاگرد رابطہ۔ صحیح۔ جان محمد جانو۔ جان محمد جانو، جستیں بلاول بیلجیمی استاد جان محمد جانو بوتا۔ جان محمد منی مزنیں پیرک شاگرد بوتا۔ جان محمد، ماسٹر یعقوب، ماسٹر یعقوبی انٹرویو منی کرا است، لبزانک منی کرا پریزرو ہے۔ صحیح۔ ماسٹر یعقوبی لبزانک منی پیرک منی وتی جندے کرا پریزرو ہے۔ آرا ہمیں بھی جست کنگا کہ اے بینجو جستیں تو کئی کرا شی، اے بینجو من جو جستیں دیستا من وا بچک بوتگوں، یک مردمی کرا سکتا، ما ہمائی کرا شتوں شاگردی کرتا، آئی نام بوتا استاد گل محمد خالق داد۔ صحیح، صحیح۔ تو گڑا اے مطلب پدا ایشی چہ مطلب ایشی مراد ایشی کہ گڑا استاد خالق داد آئی چہ پیسر در برتگینے چہ بلاولا۔ گڑا مانا پدا ہما گپ کھاں، ریڈیو ءِ گپ کھاں۔ ریڈیو ای کنفیوژن ہاں۔ مئے چاروکاں مئے من ہمے گپ گوشی نا کہ جسے پیرکا چے گو نو تو وا سرمجدار مردم منی کلی ہمے ہبر۔ پیرکا چے گو پارٹیشن چے ساریا پی این ایس سی بلڈنگ کرا جسے شامیانہ بوتگاں۔ صحیح۔ اما برطانیہ راج واسطہ پا ہمودا ریکارڈ کرتا۔ شامیانیانی توکا، یعنی شامیانی توکا پارٹیشن بوتگاں۔ صحیح۔ ہما شامیانہ بوتگاں، جسے ہما جسے ہمے برطانیہ راج ٹیم جسے ہما شامیانیانی توکا مارا لوٹائینگ بوتگاں، جسے ما ریکارڈ کرتا، ادا ریکارڈ کرتا، ادا چیک تیار ہے۔ واہ۔ یہ منوشی بلڈنگ جسے الاٹ بوتا، یہ پاکستان 47 بعد یہ بلڈنگ ریکارڈ بوتا، یہ بلڈنگ ریکارڈنگ بعد جستے پردا من 48 شتگو من ساز جتا، جستے بلاول بیلجیم 52 آتا۔ ریڈیو پاکستان ءَ۔ صحیح۔ بلاول بیلجیم ریڈیو پاکستان ءَ 52 آتا۔ تئی پیرک 48 ءَ؟ 40 ءَ۔ منی کرا ریکارڈنگ ہستاں۔ صحیح، پیرک۔ صحیح۔ پیرک شتا 48 ءَ شتا جستے اودا زیڈ اے بخاری کرا جستے اسٹاف آرٹسٹ انت توکا بڑے غلام علی خان، نزاک علی، تئی جستے روشنارا بیگم، امید علی خان صاحب، بلائیں بلائیں روشنارا بیگم، بلائیں بلائیں۔ گڑا منی پیرک جسے شتا اودا جسے آڈیشن واسطہ، گڑا قدرت اللہ خان یہ جسے بچک ورنا بوتگاں، بچک ورنا بوتگاں، عاشق علی خان، قدرت اللہ خان، منی خالق داد استاد۔ گڑا اودا شتگاں زیڈ اے بخاری جسے قدرت اللہ ہمکا تک گوشتا شی خان صاحب آج دن میں پی کے آئے ہو؟ اچھا۔ مطلب گوشتی کہ تو اے مردم را زرتا آرتا کہ جسے یہ کوئی ساز ہے تو شرا زرتا آرتا؟ ایشی توکا نہ آس ہستے، نہ مینڈ ہستے، نہ ایشی توکا گمک پورشن ہستے۔ بینجو توکا چے پورشن نے من ترا ہبر دیں؟ گمک، بینجو توکا گمک پورشن نے، بینجو توکا مینڈ نے، بینجو توکا آس نے، کسرا خبر نے۔ یہ مردا وتی خوبیا چے، یہ وتی ریاضتا چے، وتی علم زورا چے۔ صحیح۔ علم بھی بلائیں زورے ایر کن۔ بلائیں، بالکل۔ علم بھی بلائیں زورے ایر کن۔ جی ہاں۔ ایشی وتی علم زورا چے، گڑا خان صاحب جی گڑا گوشتا، جسے ہمے تی، جسے قدرت اللہ خان، عاشق علی خان، زیڈ اے بخاری گوشتا کہ جسے تو شرط گوش بدار، بے شک آپ اس کو نہ لیں، آپ سننے میں کیا ہے؟ پیرکا چے گوشتی، زیڈ اے بخاری گوشتا کہ چلو یار جو ہے 2 منٹ بجاؤ، شی نادل کشی آ چے۔ منا پدا جسے مشدی پاگے سرا بوتا۔ ما ٹریڈیشنل مردمے بوتگوں، جسے کماشیں مردمے تو نا پاگ سرا بوتا۔ ما وتی بینجو را کشتا۔ ما جسے یک راگے الاپ کرتا۔ 2 منٹ شی 2 گھنٹہ توکا کنورٹ بوتا، اشرا خبر نہ کپتا کہ جسے من اشرا 2 منٹ واسطہ گوشتا بجاں۔ 2 منٹ 2 گھنٹہ توکا جسے میں کنورٹ بوتا، گڑا جسے گوشتی کہ اس کے ہاتھ میں تو جادو ہے۔ واہ۔ اس کے ہاتھ میں جادو ہے، ہماری تصور سے بھی زیادہ یہ کام کر رہا ہے۔ بینجو میں نہ مینڈ ہے، نہ آس ہے، نہ گمک سیکشن ہے، اور بینجو تو ایک فوک انسٹرومنٹ ہے، اس نے کہاں لے کر پہنچا دیا۔ گڑا آئی ءَ چہ بعد 48 ءَ چہ پیرک ءَ جسے ایز اے اسٹاف آرٹسٹ طور پر جسے اودا جسے پدا جسے پدا 52 پیریڈ ءَ، 52 پیریڈ ءَ بلاول بیلجیم شتا جسے ریڈیو پاکستان ءَ۔ صحیح۔ آئی ءَ چہ پیشتر جسے میں اے بلاول بیلجیم جسے چونکہ یکے استاد خالق داد جسے گسے جسے شاگرد بوتا، صحیح۔ یکے جسے خالق داد جسے آئی ءَ چہ عمرہ باز بوتا۔ ہاں، ہاں۔ اور دومی جسے آئی گسے توکا میوزک بوتا۔ آئی مستریں براس ءَ بینجو را اڈ کرتا، آئی سجے دنیا ہمائی کراتا شاگردی کرتا۔ فیض محمد بلوچ، فیض محمد بلوچ اودا چہ جسے مائیگریٹ کنتیں کہتے جسے قصر کندا چے، تو جستیں لیاری استاد جستیں کئے بوتا؟ اور جستیں فیض محمدی نند و نیاد کئی کرا بوتگا، من جستیں کئی گوما گپ جتا کوئٹہ آیا۔ گوشی من جستیں بالکل جستیں ایگری کنی تئی گوما۔ تاجل گوشی؟ تاجل گوشی۔ اے چک، ہاں۔ کہ جستیں منی پسا جستیں من کسان بوتگوں، منا جستیں من دیستا کہ ہمشانی کرا برتگے، واجہ حیدر کرا برتگے، استاد گل محمد زیانی کرا برتگے۔ حیدر کے بوتا؟ حیدر منی نانا بوتا۔ نانا بوتا۔ اے ہمشانی کرا شتا۔ ہمشانی کرا شتا۔ اچھا، دگہ استاد یک سازے کہ مطلب مغربی ایشیا توکا باز نامدار ہے۔ آ گوشاں 1930 زمانگا متعارف بوتا۔ آ سارنگی و دلربا یک حسابی گوشنت کہ آئی مجموعہ اے ہمے بلبل ترنگ، ہاں۔ اے چہ بینجو ءَ جدا چیزے، آ گوشی 1930 ءَ کس باز شریں، باز شریں جوانے تو جسے مارا جسے میں تو جسے میں یک جسے راستہ ہے تو پیش داشت۔ پیرک وتی جند بینجو۔ پیرکا پد آئی تو مستریں براسا جسے استاد گل محمد زیاں بلائیں تا، آ تو جسے ہما بینجو بلائیں تا جو بلاول بیلجم زی جننتے، مرچاں جسے رائجیں جسے سجے دنیا جننتے، آ ہمائی بینجو۔ اچھا، پیرکا جسیں چون کرتا، آئی توکا ماڈیفائی کرتا۔ پیرکا چون کرتا، یک جسیں سارنگی زرتا، پدا دلربا زرتا۔ ہاں۔ سارنگی اور دلربا کمبینیشن آ چے۔ آ بینجو، یونیک بینجو، لیکن منی کرانگی جسیں ایریں آ جسیں۔ گڑا اے ہمے بینجو تئی پیرک ءِ جوڑ کتگیں بینجو ہیں کہ مطلب انڈیا یا مغربی ایشیا توکا بلبل ترنگ گوشگ بی یا گنا آ دگراں جوڑ کتا؟ نہ، نہ، بلبل ترنگ جسے ایران جسے پٹی اچ جسے ہما کسانے جسے باجا جسے اٹائشی گوٹو۔ آرا جسے موریتا گوروا جسے 1912 دیائی بلائنتا۔ جو۔ یہ کتاب توکا جسے منی استیں جسے یہ منا جاپان جسے پروفیسر داتا کازویوکی موریاما۔ یہ جسے میں اعزازہ جسے شی آئی پورا کتاب لکھتا داتا۔ آئی منا ہمیں گوشت کہ من سجگیں دنیا ء جسے سرچ کرتا، لیکن جسے من پروفیسر ہوں، جسے واکو یونیورسٹی ہے۔ صحیح۔ واکو یونیورسٹی ٹوکیو جاپان ہے، میں پروفیسر ہوں، میں صرف ہمیں واسطہ دنیا رونڈا درتگوں۔ منا خبر کپتا ہے کہ ممتاز علی سبزل ہے جسے یہ، میں اشکرتا، he is belong the family of who invented banjo classic instrument. گڑا منی کرا آت، منی پس بھی ہمیں ٹائم آیات ات۔ گڑا منی پس پڑھا لکھا مردم ات، باز پڑھا لکھا مردم ات، جسے منی پس پدا جسے یک گوارزاکی ہستیں ڈاکٹر اختر بلوچ۔ جو۔ پس یک گوارزاکی۔ پس اسٹوڈنٹ بھی ہوتا۔ صحیح۔ سا وانینتا بھی شرا۔ پدا جسے منی پس پیریڈ ہے، یہ پروفیسر آت، منی پروفیسر شر سجگیں آبر داتا، یہ پیریڈ بوتا، یہ چیز بوتا، چی گجا چے آرگ بوتا، منی پس چکو ناخدا محمد آرتا، شرا ادا چے وغیرہ کرتا۔ گڑا منی پسر جسے دستر چشے کوشی، اصل ہسٹری شمارا گونے من چے جسے افغان، ایران، سجے جگہ بوتگوں، اودا جسے یہ ہسٹری کسی کرانے۔ صحیح۔ بالکل جسے تئی کرا جو ہسٹری ہستے، ماری ایمبیسڈر را گوشیں کہ شما ناما جسے شامے کا۔ گڑا ایمبیسڈر منی ناما دو شام کو۔ واہ، واہ۔ استاد گپا دیما بریں۔ مئے چاروک گوشداروک گپا پدا ہمدا چے زوریں، بلے مئے چاروک گوشداروک یک ڈولا وداریگا من زاناں کہ آ دیما ٹیکسٹ ہم نبشتہ کناں، پدا مارا جست کناں کہ تو استاد پرچا کستے اے درخواست دزبندی نہ کت کہ چیزے مئے چاروکاں گوشداروکاں ضرور۔ اشکنائینی۔ ضرور۔ شرف مند شما گندگا ہے، باز رندا شما گلہ کنے کہ مئے آواز پشتا شور آئیگا ہے۔ یقین بزانے اے استاد مزنی کہ اے وہدی بجلی نیست ما نشتگے ہاں، لائٹ نیست بالکل مئے کرا۔ اگر ڈنا شور آئیگا ہیں، پنکھا چالو نہیں، ما ہید و ہیرچے۔ مئے مقصد اسے کہ مئے ساز و زیمر ء ہما کہ واہگدار استاں، آ بلوچی بابت ء بزاناں۔ اے وڑیں استاداں چہ در بہ براں کہ آہاناں کجام وڑیں تکلیف کستیں کشتا۔ اے مئے تکلیف انچکیں مزنیں تکلیفے نہیں کہ ما گرم ء تہا نشتگیں، کیمرہ ء دیما نشتگیں، چار گپ کنگا ایں۔ تکلیف و اشانی پت و پیرکاں سکتا کہ آ اتکگن تو اے ساز مئے دیما ساڑی۔ جی استاد۔ واہ۔ استاد، اے کجام راگ ات، چی ءَ تو گوشت؟ واجہ، اے جسیں راگ جسیں ایمنیں جسیں اور یک دگہ ہم جسیں یک گپے جسیں باز امپورٹنٹ ایں، جسیں نیو جنریشن واسطہ جو ما گپ کنگ لوٹیں۔ اے جسیں راگ ایمن ایں، راگ ایمن جسیں امیر خسرو ایجاد کردہ جسیں راگ ایں۔ راگ۔ ایشی جسیں آرو امرو لہذا نیرے گاما دانی سا، ثانی دا پا ما گا رے سا۔ اے سپاٹ ایشی جسیں سر جسیں را نیرے گاما دانی رے سا، رے سا نی دا پا ما دا پا ما گا ما گا نی، نی دا پا ما دا پا ما گا ما گا رے نی۔ اے سجگے علم ایں۔ اے علم بغیر علم نے مارا، بلکہ مردم سمجھیں کہ جسیں کلے جسیں بر چے کہ اے علم ایں۔ وہدے کہ ترا علم بی گڑا ترا ہما ٹاسک پورا کنے۔ بالکل۔ اور جسیں یک دگہ چیزے جسیں من وتی جسیں، من لوٹی منی قوم دیما بیتے، لیکن یک کنفیوژن من گندگاں ایز اے جسیں فنکار، ایز اے ممتاز علی سبزل۔ مئے قوم توکا جسیں ہمے ما گندگاں کہ جسیں مئے قوم بٹنا جسیں مطلب جسیں کہ سا رے گا ما پا دا نی سا، سا نی دا پا ما گا رے سا۔ تو اگر گوشے ایمن ایں گڑا مئے قوم چی ایمن ما سکے۔ اے کہ سا رے گا پا دا سا، سا دا پا گا رے سا، بھوپالی۔ مئے قوم شی کہ ما بھوپالی بھی سکے۔ سا رے گا ما پا دا نی سا، سا نی دا پا ما گا رے سا۔ بھائی درباری بھی سکے۔ سا رے گا ما پا دا نی سا، سا نی دا پا ما گا رے سا۔ بھیروی بھی ما سکے۔ مطلب ایشیں کہ جسیں شرنا تو اے اگر سراں جسیں زانا کہ اے سر جسیں پلان راگ سریں جسیں مئے قوم جسیں غلطی توکا آ سمجھی کہ مئے اے راگ سکت۔ یک راگے سکگے جسیں لوازمات ہستاں۔ آ راگ سکگے جسیں ترا جسیں سجیاں ساری اے خبر بیگ لوٹی کہ آ راگ جسیں، آ جسیں چکا عمر راگے، راگانی عمر تعین ایں۔ آ راگ کیفیت چیں جستیں، آ کیفیت آئی چنچلیں، اداسی ایں، خوشی ایں چیں۔ صحیح۔ آ راگ جستیں، آ راگ جستیں وادی چیں، سموادی چیں، اور آئی جستیں کجام ٹاٹا چیں جستیں، آئی جنم زرتا راگا۔ اور شپ راگے، نیمروچ راگے، سوسر راگے چیں، اے چیز مارا زانگی نہ۔ من جستیں ہمیکا زانی جستیں، تو واجہ جسیں اسحاق خاموش، من ترا ہر جگہ ترا ہزار مردم توکا زانی تو واجہ اسحاق خاموش ئے۔ لیکن من تئی بیک گراؤنڈ نزانی کہ تئی جسیں تو زاگ ئے کئی، نواسگ ئے کئی، تو گجا جاہ نند ئے۔ صحیح۔ تئی ٹیسٹ چیں، تئی واب طریقہ چیں، تئی آگہی طریقہ چیں، تو چے پیما تو جسیں گجام چیزا تو پسند کنے ورگا۔ جی۔ اور تئی جسیں روٹین چیں، یک راگی بارہ را مردم را ہنچو جسیں جان پڑتال بیگ لوٹی۔ واہ۔ راگ اے نہ کہ تو راگ خالی سراں نہ سکت کہ تو اسے ما راگ جسیں دربرت، اگر اکس آسان بوتنت تو لی مارکیٹ منی کلا کسا وتی جسیں پوٹ ریڈی نہ جتگ۔ راست، راست۔ جوانیں گپے۔ اچھا استاد، تو کہ وتی کماش ءِ کرا اے چیزاں نہ کسے زرتگ و دربرتا، پدا تو اے کلاسیکل کہ زیمر ایں یا نوکیں دنیا ءِ توکا موسیقی یا دگہ در قومانی کرا بازیں چیزاں، تو باقاعدہ شتے یک انسٹیٹیوٹ یا دربرت پدا، یا اگر نہ تو تئی علم ہمائیں کہ تئی پشپدا چہ ترا پشتا چہ گون؟ بالکل صحیح۔ جسے ما جسے ہما ٹائم جسے من جسے من یک فائدہ من چست کو، منی پس جسے دا چہ در شو جسے دبئی ءَ، دبئی ءَ منی پس جسے پاکستان ایمبیسی جسے میں ویزا سیکشن آفیسر بوتا ہے پاکستان ایمبیسی ءَ۔ پڑھا لکھا ہے مردمے بوتا، ہما زمانہ چہ جسے ماسٹر سبزل صاحب۔ ماسٹر سبزل پڑھا لکھا ہے مردمے بوتا، باز پڑھا لکھا ہے مردمے بوتا۔ بلکہ آئی پڑھا لکھا یہ جسے میں تصدیق جسے کہ وتی کتابانی توکا بھی کرتا رمضان بلوچا۔ جی ہاں۔ رمضان بلوچ آئی تصدیق کرتا کہ مارا بھی جسے ماسٹر سبزل ءَ سوج داتا کہ یہ کتاب۔ بالکل، بالکل۔ بلکہ تو شاید بالکل، من تا زانا، بالکل، بالکل۔ تو جسے گپ ایشیں کہ جسے پڑھا لکھا ہے مردمے بوتا، جسے آئی جسے روگا چہ جسے منی جسے کرا اسپیس جسے آت۔ من چارے کہ یار اے اسپیساں چہ من بہتر پائدہ چست بکنی۔ ما گڑا چتوں جسے پیرک کرا، پیرک کرا دست بندی کوشی ناتی وانگ خرابی تو بوان۔ تو اسکولاں بوان تو جسے چکمی وانگا، مگو من سیکنڈ ایئر وانگا، چی نا بوان۔ یہ جسے باز دکھی ہیں کارے، یہ باز مشکلیں کارے، باز جسے میں مگو نا، گڑا منا نندارنتے، منا چی شر ہے۔ تئی اکا شوقا گندگاں۔ تو بینجو توکا چیز سکگ لوٹے، مرچاں کسے بینجو سکگا کہتے، ارے ڈائریکٹ شاگرد کنا۔ ہاں۔ گڑا کماشا چی گو؟ اشی بینجو توکا تو چیز سکگ لوٹے، درپت لوٹے، ٹپے کی تعلیم لوٹے، خیال کی گائیکی لوٹے، فلمی لین لوٹے، زہیروک لین لوٹے، قوالی کشک لوٹے، تو چی جستیں بہن جو تو کس سکگ لوٹے، تو گڑا ہما سکگ لوٹے، گڑا ہمائی۔ من گو بابا تو چے جنے؟ شی منی کار جستیں باز مشکل ہے، ما خیال کی گائیکی جنی۔ گڑا من گو ہائی منا تو پس کارے نے ہمائی تو جنے۔ گوشی آ جستیں مزنیں خان صاحبانی راگاں من سازتگا اتارینی۔ آ جستیں آئی تعلق باز سکگ گو میں۔ تئی کرا ہمکا جستیں ہمے جستیں دل گردہ ہستیں تو جستیں قبول کنے، جستیں ٹائم دے، گڑا من شی گو پرامس کو۔ گڑا من پرامس کو، من گو جستیں من شی گڑا من ترا وتی گس توکا نہ سکارینی۔ من ترا جستیں ہما جستیں استاد کلبا ترا سکارینی، جستیں میاں مبارک علی خان منی استاد بوتا، ترا من ہمائی اکیڈمی آ بری۔ واہ، واہ، واہ۔ گس توکا من ترا نہ سکارینی، بلے تو منی زاگ ہے، منی اولاد ہے، لیکن گس توکا ترا نہ سکارینی۔ گڑا جستیں منا ایشی جستیں 78 آ بو۔ 78 آ بو منا جستیں استاد قدرت اللہ خانی حوالہ کو۔ ظفر فتح۔ صحیح، ہمیں دا کراچی آ۔ ہاں۔ ہاں۔ سراپا بازار آ۔ صحیح۔ چیچو وہد گڑا اودا تو استاد کے گڑا منی تاکہ ہنگت تک من جستیں ہمودا ہوں۔ بلائیں گپے استاد، تو 73 آ چہ ما انگت سکگا ہاں، انگت روان کا۔ ما گوشی تئی کرا چہ انچیں چیز ہستے نا، اسحاق جان، منا بدے، من گوشداریں جو اگر منی جستیں نالج آ چہ ڈن چیزے نا، من ترا نظرانہ پیش کنی، گوشی منا بدے، من گوشداری، من اے چیز ایشی تصدیق کنی۔ تو انچو گوشت استاد، مئے کرا ما و انچوشیں کہ اگر ما شاعرے، یک شعرے لکھا، ما گوشاں مزنیں شاعرے ما، انچو کہ باجاہانی بٹن ءِ دست جنگا پدا مردمانی نام ءِ دیما لکھگ بی استاد ہوں۔ تو استاد ءِ ڈیفینیشن استاد چی ایں موسیقی ءِ پڑ ءِ توکا کہ آ کجام عمرا کجام جاگہ رسگ لوٹی؟ منا قابل آئی گوشگ بی تو استاد ئے۔ ما سر جسیں تئی سوچ ءِ جسیں تئی ستا ءِ جسیں تئی فکر ءِ من جسیں ترا سلام پیش کنگ لوٹی کہ جسیں ما دنیا انٹرویوز داتا، ما جسیں میڈیا نی توکا انٹرویوز داتا، ما ڈنی ملکاں تو انٹرویوز داتا، لیکن تئی سوچ و فکر جسیں آئیں چہ باز مختلف ہیں۔ اور تو ریئل جسیں مردم را جسیں ہما چیز جسیں منی دل گوشی تو من ہما چیز جس کنگا۔ سر، یک استاد تو مزنیں چیزے، ما گوشی کہ آرٹسٹ جوڑ بہ بی آ مزنیں۔ درستاں چہ ڈیفیکلٹ ترین جگہ جسیں ریڈیو پاکستان ہے۔ اودا نہ کسی سفارش ہلی اور نہ ہی اودا جسیں کسی جسیں پرچی ہلی، نہ جسیں پی آر او ہلی۔ پاکستان ٹیلی ویژن جسیں اٹس نتھنگ۔ یہ انگہ ہچ بھی نہ۔ ریڈیو پاکستان یک ادارہ ہے، من جسیں پیرکا منا جسیں بہت سکاریں، پیرکا بعد جسیں استاد خالق داد بھی وفات کو، استاد قدرت اللہ خان صاحب وفات کو، جسیں گڑا مجید صاحب بھی خبرے، ما گڑا استاد ظفر علی خان یل نہ دات۔ استاد ظفر علی خان گوما نبھائیں تو جسیں گڑا من جسیں 35 سال آئی سازندہ بوتو۔ آئی 35 سال آئی گوما مجت استاد ظفر علی خان بلائیں جسیں گشندہ ات۔ آئی گوما جت تاکہ آ بھی دنیا بدل کو جسیں ما آئی جسیں تنگے تک آئی براس محمودی گوما جوائنٹ ہو۔ من یل نہ داتا، منی جندہ یل نہ داتا۔ ما جسیں ہما ٹائم استاد ظفر علی خان صاحب رچے گوں گو، استاد صاحب، آپ نے مجھے اتنا بتایا ہے، اب مجھے ریڈیو پاکستان لے کے جاؤ۔ میں چاہتا ہوں کہ میں اپنے دادا کی جگہ بجاؤں۔ اے کجا سال پدا؟ یہ تو جسیں بگو اللہ ترا نیکی بداں، جسیں یہ 85 پیریڈ ہے، 85 پیریڈ۔ منا گوشتے، بات سنو، پہلے آپ یہ طے کر لو کہ آپ نے قسم کھا لیا ہے کہ میری بےعزتی کرو گے، میرے باپ داداؤں کی، خالق داد کی بےعزتی کرو گے۔ ما حیران بوتوں۔ منا سجیں شپ وتی گوما جسیں سازا پرمائنی، سجیں روچا پروگرام جنگا، مردم شکرا کایاں، ما کلاسیکل جنگا۔ گڑا منا گوشتے، آپ کو یاد کتنے ہیں؟ کتنے راگ یاد کی، میں نے کتنے راگ یاد کروائے؟ میں گو، سر، آپ نے میرے کو بہت راگ راگنیاں یاد کروائی ہیں۔ منا گوشی، ریڈیو پاکستان کے پاس جو بندہ بیٹھا ہوا ہے، اس کو زیدی صاحب کہتے ہیں۔ زیدی صاحب کے پاس 500 راگ راگنیوں کی لسٹ ہے، وہ کوئی بھی راگ آپ سے پوچھ سکتے ہیں۔ اب آپ میری جو ہے بےعزتی کرانا چاہتے ہو تو بے شک کر لو۔ آپ کل میں آپ کو لے کے جاؤں گا، آپ اپنے جو ہے دادا کی پگڑی بھی جو ہے وہاں جو ہے وہ نیلام کر دو اور میرے کو بھی بے عزت کر دو۔ جس وقت میں محسوس کروں گا، اس وقت میں آپ کو خود لے کے جاؤں گا۔ گڑا من گو، ٹھیک ہے استاد۔ ما جا، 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 شکر جسیں کدرو مردم آتا تاں، گڑا جسیں منی جسیں شی انداز دیستاں، منی ماسٹری دیستاں، منی چیز دیستاں، شی اب آپ جاؤ۔ مگا آپ کی اجازت ہے، شی آپ کی اجازت۔ مگا ٹھیک ہے۔ مو اودا شتیں ریڈیو پاکستان آڈیشن بیگیں، بازیں مردم ما شتوں۔ ہاں بھئی، آپ کیا بجاتے ہو؟ میں بینجو بجانے کے لیے آیا ہوں۔ اچھا، کوئی وہ لہرا سناؤ۔ سندھی کا؟ من کو سر میں سندھی نہیں بجاتا ہوں۔ کوئی قوالی شوالی سنا؟ من کو وہ بھی میں نہیں سناتا ہوں۔ کیا سناؤ گے؟ من کو کلاسیکل کے لیے آئے ہیں۔ اس نے اپنی عمر کا اندازہ لگایا۔ آپ کو پتہ ہے کہ اس وقت آپ کی کیا عمر ہے اور کتنے بڑے پروگرام جس میں نزاکت علی خان، سلامت علی خان، بڑے غلام علی خان گانا بجانا کرتے ہیں، سب سے بڑے پروگرام کا آپ نام لے رہے ہیں جس کے لیے ایک عمر درکار ہے۔ من کو دیکھیں سر، اگر تو کہ میں آپ کے ٹاسک پہ نہیں اتروں گا تو پھر میں واپس جاؤں گا، کوئی ایسی بات نہیں ہے۔ منا ہما ٹائم ءَ پیرک ءِ بینجو گون ات، منی کرا یہ بینجو نہ بوتگاں۔ ما کورا چہ پچ کو، چونکہ آئی جسیں یک جسیں 50 سال لگتا ودا آئے دارا یا۔ صحیح۔ زیدی صاحب ءَ جسیں آ بینجو ءَ را درست کو، پدا کدی تو کائے منی کرا جسیں ترا ما پیرک ءِ بینجو پیش داری، آ چہ دلربا جسیں اور سارنگی کمبینیشن ہے۔ صحیح۔ آ صرف دنیا توکا ہمے یکیں بینجو آئی وتی واسطہ بنائینتا۔ گڑا منا چارتے، منا گوشتے توار نہ کرتے۔ منا گوشی جو ہے راگ بسنت سناؤ۔ ما راگ بسنت سنائیں۔ گوشی راگ مالکنجی سناؤ۔ ما راگ مالکنجی سناؤ۔ گوشی بس۔ خالق داد صاحب کے کیا لگتے ہو؟ من کو میں ان کا پوتا ہوں۔ کمبخت، پہلے کیوں نہیں بتایا؟ آفرین، آفرین۔ مجید صاحب، ترا ہم سلام۔ باز باز مہربانی۔ استاد، تئی ایک شاگردے غالباً انگریزی، ڈاکٹر ایرن۔ جی سر۔ اے درملکی کجام ملک ءِ گیں تئی کرا سکگا؟ ایشی چہ ابید دگہ ہم چو غیر ملکی ہستاں کہ تئی کرا سر، منی کرا جسیں چو مردم منی کرا کایاں تے آتگاں، ما اشانا حالانکہ درست نہ کرتا، شاں منی گوما جسیں ما شتوں یک یونیورسٹی ءَ جسیں مجت گڑا جسیں اودا چہ جسیں ایشاں منی گوما رابطہ کو۔ کجا یونیورسٹی؟ حبیب یونیورسٹی ءَ۔ حبیب یونیورسٹی ءَ ما جا اودا گڑا جسیں شما رابطہ کو، جسیں انسان ءَ جسیں باز نفیس ءَ منا گوشی کہ جسیں منا کلاسیکل اور بلوچی ٹریڈیشنل میوزک ءَ بندے۔ تو بلوچی موسیقی اور کلاسیکی موسیقی ءَ جسیں آ دل دادہ مردم ءَ۔ گڑا مشرا بلوچی میوزک اور کلاسیکل میوزک اور جسیں ایشرا سوج دات، بلکہ منی گوما اشی آل پاکستان میوزک کانسرٹ بھی جتگا۔ واہ۔ گڑا تو بلوچی استاد کہ سوج داتا، آ بلوچی زہیروک سوج داتا یا چی سوج داتا؟ بلوچی چہ زہیریک، بلوچی زہیریک جستے یک نایابیں چیزے، لیکن جسے اشانا ترتیب دہوک میں جسے اگر کسی کرا استیں تو جستے آ جستے آ وترا یک کنارہ کرتا، ہمے واسطہ کہ جستے آ مردم جستے کہ آ گوشاں کہ کسے تنیگ بھی گڑا مارا جسے جست کنتے۔ انو یک کلاسیکل من تئی، یک کلاسیکل چیزے ترا جنی، ترا پیش داری کہ آ پیور ہمے جسے بلوچی جسے میں جسے زہیریک ہے۔ اشی توکا یہ بلوچی لگگ ہے، اشی توکا مارے کلاسیکل چوں ایڈ کنے۔ واہ، واہ، استاد، واہ، واہ، آفرین، آفرین، سر، آفرین۔ یہ جستے بیسیکلی راگ جستے پوریا کلیان ہے۔ یہ بیسیکلی راگ پوریا کلیان ہے، لیکن مئے جستے پوریا کلیان جستے بلوچ ہے جستے، آ جستے انگا جداگانہ انداز ہے۔ ما کلاسیکل موسیقی ہے وشتریں یا نا؟ مئے بلوچی جستے وشتریں۔ مئے بلوچی وشتریں، من تئی توسط ءَ چہ گپ کنگا، چونکہ من جسے اے ساعتا تئی دیما نشتگوں، دنیا ءِ توکا واحد بلوچوں جو سنگیت شاستری آؤٹ اسٹینڈنگ ہوں۔ منی کیٹیگری آؤٹ اسٹینڈنگ ہے، منی کیٹیگری، my category is equal to جستے بلاہیں خان صاحبانی کیٹیگری، آئی ءَ چہ بعد کے کیٹیگری نے۔ یعنی پہلا مردم جسے بلوچ راج ءِ اکس جسے اگر آؤٹ اسٹینڈنگ بھی فوک توکا ہے۔ کلاسیکل موسیقی توکا آؤٹ اسٹینڈنگ جستے بلے صدیانی صدی لگی مردمانا نہ ملتگاں بھی۔ صحیح، صحیح۔ ما جسے ترا خوش نصیب سمجھی اور شما پیمیں براسانی دعائے خیر گونے۔ آؤٹ اسٹینڈنگ جسے کیٹیگری بڑے غلام علی خان، نزاکت علی خان، سلامت علی خانی، میڈم نور جان اور جسے مہدی حسن صاحب ہیں۔ ما وتی ساز جسے ما وتی آؤٹ اسٹینڈنگ کیٹیگری زورتا جسے نشتگوں۔ من سمجھیں کہ مئے بلوچی انچیں خوبصورتیں جسے کشکے جسے، لیکن یکجا بیگ ضرورت ہے۔ یک مردمے جسے یک استادے آئی جسے پیسپورکاں ٹیم گزارنتا، آئی زان سرپدیں۔ تو جسے آئی گوما مردم آرا جسے میٹنگ کنگ لوٹی کہ جسے ما شانا چون گیشینا۔ باز رندا میں جسے گپ کرتگاں، جسے نور محمد نورل منی کرا دعوی آتا، جسے ماشاءاللہ جسے وہ ذہین ہے، جسے مردمے بھی عاجز ہے، مردمے باز شریں انسان ہے۔ ما آئی گوما گپ کرتگاں، آ مارا جسے باقاعدہ خوب سمجھی، آئی دیما ما باز چیز درشان کرتگاں۔ آ منی چیزاں واقف ہے، شری سرا زانتے۔ لیکن جسے ابر اشیں کہ جسے مئے قوم کرا جسے انسٹیٹیوٹ نے، ادارہ نے۔ ما ہمیں جست ءَ ترا آئے گا تھا۔ انسٹیٹیوٹ نے، ادارہ نے، ما ادا چہ جسے سرگریں جسے ما وتی انسٹیٹیوٹ پچ کرتا اب چوکیا۔ اودا بچک منی جسے کرا جسے آئے گئے سکھگ آیاں۔ اے ورنا تئی شاگرد ہیں؟ جی، جی، ہمودا چہ آئے گئے؟ جی، جی، ہمودا جسے وندرا نشتہ ہے زاگا۔ اے وندرا چہ آئے گئے، ادا لیاری ءَ کلری ءَ تئی کرا سکھگ آیاں۔ بالکل۔ بلائیں گپے استاد۔ دگہ کجا چہ کجا چہ کایاں؟ دگہ جسے من ترا گوشیں کہ ڈنی ملکا چہ بھی جسے ہمیں جھوپڑی توکا کایاں منی کرا سکھاں، جسے گورایاں کایاں منی کرا ہمدا چہ کایاں سکھاں تے۔ اور دومی منی کرا جسے میں بازیں جسے منی وتی ایکسٹرا کلاس استن، ڈفرنٹ سائیکل کلفٹن جسے جنکے زاگاں جسے ڈنی مردمانی جسے ما ہمودا بھی سکھاں۔ کدی کدی منی طبیعت ناساز بھی آ غریب ہمدا کایاں منی کرا سکھاں، منی دا باجا بھی ایراں، طبلہ جسے ایراں۔ اشی جسے ما ساری تعلیم سکھتا۔ ما شتم پیرک ءِ کرا جسے بینجو سکگا، منا جسے ابر داتے دن، دن، داگے تٹکٹ تو نا کتا، داگے تٹکٹ دن نا، دن نا۔ آ ضروری ہے درستاں چہ پیسر۔ ما حیران بوتم، گو یہ ما اشی سکگا نہ تو، ما تو چے گوشگے، ما سرپد بیگا نا۔ گوشی اشی سکے گڑا تو اشی گوما جنے نا۔ طبلہ والے گوما وہدے کہ ترا اشی پہچان ترا نے تو طبلہ والے گوما چون جنے؟ تو یہ ضروری ہے، بیسک جسے ہر مردمے بیا استاد ہیں۔ منا یک چیزے باز افسوس بیتے۔ ما ساری بھی گو کہ جسے سراں تو زان ہے، تو اسے ما راگ در بو۔ راگ تعلق گو جسے بلم پتہ ہے گو ما آستائی گو میں۔ ہاں۔ نیا کیروں پارے غریب نواز، نیا کیروں پارے غریب نواز، نیا کیروں پارے غریب نواز، نیا کیر حضرت سانچے سرکار، نیا کیروں پارے۔ نیرے گاما دانی، نی، نی، دانی، نی، دانی، دا پا، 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 ماما دا پا، دا ماما دا پا، دا ما دا ماما گاما گا۔ گاما دانی، نی، نی، دانی، دا پا، دا ما دا پا، ما گاما گا۔ واہ، واہ، واہ۔ کمال، کمال۔ اے تعلیم جستے بیگروٹی۔ گاما گانی نی دا پا ما دا پا ما گاما دانی سار نی نی رے سار نی گا گر سا نی سا دانی نی دا دانی۔ یہ جسے اے سکھ کا کھارا، یہ جسے چوش نہ بنتے جسے۔ پیرک اودا نشتہ، ما دا نشتہ کو منشی سازا بچو۔ تو سازا بزو جسے تو بجان۔ من ساز زرتا جتا، اودا چی نشتا نوٹیشن گوتے، نی رے گا ما دا نی رے دا، رے دا نی دا ما دا پا ما گا ما گا، نی نی دا ما دا پا ما گا ما گا رے۔ واہ۔ من پسند تو ڈانا ڈانا ڈانا۔ سا نی رے سا، سا نی رے سا نی گا گا رے سا نی سا دا نی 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 دا نی نی ما ما دا دا گا گا ما ما رے رے گا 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 رے۔ من وائی پشتا جتا، کدی کدی چکا نوٹ غلط جتا نا۔ من شیڑ واہ واہ تو منی جسم بلوچی مشدی ہے، جسم تو منی پاسداری نہ کنے گندگ۔ باقی جسے یک خبرے جسے منا کئی جسے باز شر لگت۔ اللہ ترا نیکی بداں، اللہ را جنت نصیب بکنتے۔ مئے جسے مزن مردم بوتا، مئے جسے پسے جگہ بوتا، تی جسے شفیع بلوچ صاحب۔ مئے پسے جسے مئے سنگت بوتگاں استاد ستار، استاد شفیع۔ شفیع ءَ جسے یک انچیں گپے گوشی، بلوچ راج ہر ٹائم اکیڈمی بلائینی تو سرکاری دفترانی توکا قائد اعظمی فوٹو لگتا، بلوچ سرا واجب انت کہ تئی جسے پیرک فوٹو ءَ بجاں۔ اے شفیع ءِ گپاں، استاد شفیع چاچا ہے۔ واہ۔ گوشی آوانی سرا واجب انت کہ جستیں، پرچا کہ ما جسے ہمایانا دیستا کہ ہما یک بلائیں نامے جوڑ بوتگاں۔ پدا آئی جستیں کہانی ءَ گوشی ما، استاد ستار، استاد شفیع، جستیں ما جستیں یک بچکی ءَ کلبے جوڑ کرتا۔ آ کلب ءَ جستیں شرط ایر کرتا کہ آتوارا جستیں ہما جستیں یک جستیں آرٹسٹ شریں لوٹائینی۔ مئے کرا جستیں رو گائک شریں شریں فنکارانی بوتا، ما ڈیسائیڈ کرتا ما مہندی حسن ءَ لوٹائینی لیاری ءَ کہ وتی اکیڈمی واسطہ جستیں مہندی حسن بھی آتوارا بجاں۔ چتگاں شی مہندی حسن ءِ کرا، مہندی حسن گوشتا کہ جو میرے گانا بجانا آپ لوگ نہیں سمجھ پاؤ گے۔ اے شفیع جستیں کاسو کوئٹہ والا دیما گپا ہے۔ من شتو شفیع کرا، استاد شفیع کرا۔ استاد شفیع اچھا گوشتی، اشی منا چے گوشتا مہندی حسن ءَ، بھائی میں کس کے لیے گاؤں؟ مجھے سمجھے گا کون وہاں لیاری میں؟ آئی نو سمجھتا کہ لیاری درو جٹا پر رہے۔ ایشی گوشتا، نہیں، آپ کے لیے ہمارے پاس بندے ہیں۔ گوشتے، کون ہے؟ گوشتا، استاد خالق داد کو۔ شی استاد خالق داد کو بلاؤ گے تب میں آپ لوگوں کو آ کے سناؤں گا۔ واہ، شی ما شتگاں استاد خالق داد کرا، یہ ساز سر منی زاگانی روزی ہیں۔ ما بلکہ انو زندگ ہوں، جسے ساعتے بعد منی زبان ہشک بو، یہ ہمائی گپاں کنگا۔ کس را خوش کنگ ءِ واسطہ کنگ ءَ نا، صحیح، صحیح۔ آئی جند ءِ ورڈز کنگ ءَ، پرچہ صحیح۔ منا بھی، مارا بھی یک روچے مرگی ہیں۔ صحیح۔ ما ہما گپا کنگ ءَ، یہ رزق ہیں، یہ روزی ہیں، یہ چاہ ہمنی دیما گوشی، ما شتگیں استاد خالق داد صاحب کرا، گوشتا استاد، گوشتے ہاں، گوشتے بابا ما چو، چو، چو۔ ارے گوشتگی یار جسے چے ٹائما ما بیائیں؟ تو منا بگو چے ٹائما بیائیں؟ گوشتا اے ٹائما ما اندی سرا دعوت داتا، اے ٹائما۔ شی سجہیں ساری ءَ، وت ساری ءَ بین جو ما پجتا۔ واہ۔ پدا اودا سجہیں روچ جسے میں روچا جسے وت بھی کلاسیکل جتگے، مہندی حسن گما بھی جتگے، پدا مارا جسے عزت بوتگ شش، مہندی حسن شتا پدا۔ تو انچیں آیاں کار کرتگاں، گوشے، وت گوشتے، بلوچ سرا واجب ہیں، وتی اکیڈمیانی توکا جسے خالق داد صاحب فوٹو بجن کہ پرچا کہ یہ جسے مستند ہیں۔ ہاں۔ ایشی ءَ مزنیں مردم بلائیں، بلائیں کار ہے۔ ایشی مزنیں مردم، ایشی ہندوستان، پاکستان اشتے تمام گواہی ءَ ہمے مردم منائینتگاں۔ الحمدللہ، الحمدللہ۔ اور جسے منی کرا شریں شریں مردمانی کمنٹس ہستے منی بارے، جسے کمنٹس، جسے شریں شریں مردمان کمنٹس داتا، نثار بزمی منی بارے کمنٹس داتا۔ منی بارے ءَ جستے اللہ ترا نیکی بداں۔ استاد فتح علی خان پٹیالہ گھرانہ ءِ، آئی ءِ رئیس خان استاد ءِ گپ ایر ءَ منی کرا، آئی بارے ءَ گپ کرتا۔ استاد حمید علی خان صاحب ءِ، فتح علی خان ءِ گپ ایر ءَ۔ اور جستے ناپا ءِ جستے جنرل ڈائریکٹر جستے نفیس خان ءِ جستے میں ستار نواز ءِ، اشرف شریف خان ستار نواز ءِ جرمنی ءِ جستے، پدا جستے اے ٹینا ثانی زیانی بازیں مردمانی منی کرا کمنٹس تو ایر۔ استاد ناپا ءِ گپ جت، تئی یک دگہ جستے منی ذہن ءَ آیگا ایں۔ کہ تو یا وہدے فائیو اسٹار ہوٹلانی توکا ہم کسے پرفارم کتا، باقاعدہ تو آنی کسے اسٹاف ہم یلا ترا زرتگ تا۔ ہاں، جی، جی۔ او تو ڈنی ملکاں کسے ہم شتگے، بازیں ایمبیسیانی توکا گوشت، اے چونیں تجربہ ای بوتا، اودا جنگ، او پدا وتی بلوچانی توکا کہ تو نشتے یک بلوچی محفلے بوگا ہے۔ جی۔ اے تجربہ و آ تجربہ آڈینسانی درمیانا، اے تو چون شرمائے، چے محسوس ما گوشیں کہ جسے مئے قوم، بلوچ قوم ءَ را جسے قدرت طرفا چہ جسے گاڈ گفٹڈ جسے مئے جسے مشی اگر تو پچارے بلوچ قوم ءِ توکا جسے لیاری جسے آ گڑھ بوتا۔ لیاری ءَ چہ سجیں مردم ءَ زرتا۔ مئے جسے پیر گوکرے کہ آتا جسے اعجاز پسنی والا سکگا۔ ہمدا اسٹے کرتا، رندا آئی جسے مئے جسے تی نور خان بیزنجو، زیانا، شوکت سفر، سلیم امین، او جسے تی جسے کہے تی نصیر پسنی والا، اے جستیں بازیں گڑا یک وہدے من انچو بوتا کہ من پدا شتگوں جستیں ہمے تی جسے اعجاز استاد ءَ لیسن من داتا۔ پدا منی جند چوتا، یہ پدا ہما ٹائم سکگا بوتگاں نور خان زی۔ صحیح۔ من شتگوں جستیں منا گوشی یار پیرکا جستیں منا بسنت سکارینتا، جستیں تو جستیں منا بسنت یاد بدین، من بلتگوں۔ صحیح۔ من بسنت کلی یک جستیں میں مکڑا جستیں پگوا برج دے کن کو چلوری، پگوا برج دے کن کو چلوری، دے کن کو چلوری، آہا۔ پگرین ملیں گے عمر سنگے۔ آج چلے گاما دانی سا، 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 نی، نی، رے، سا، سا، نی، نی، رے، سا، نی، گا، گا، رے، سا، نی، سا، سا، دانی، نی، نی، دا، دا، نی، پا، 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 ما، ما، دا، پا، دا، ما، ما، دا، پا، دا، ما، دا، پا، ما، گا، ما، گا، ما، ما، گا، ما، گا، ما، گا، رے، سا، ما، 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 گا۔ گا، ما، گا، نی، رے، سا، رے، سا، نی، دا، پا، دا، ما، دا، پا، ما، گا، ما، گا، نی، دا۔ ہاں۔ واہ، واہ، استاد، واہ، یہ واہ، جسے واہ۔ جو چیزیں جسے آئیں مارا سوچ داتگا جسے کہ تو جسے یکے دوسرے گوشی ما ساز جنی، یکے گوشی ما ساز جنی، ساز توکا ترا علم بی تو ساز جنے۔ ساز توکا ترا علم باز بیگ لوٹی جسے، اور بلوچی یک انچیں راہے کہ بلوچی اگر پٹ پول جسے صحیح معنی جسے کنگ بوت، تو بلوچی جسے دنیا ءِ توکا جسے یک نایاب چیزے جوڑ بیتے جسے، اور جسے یہ مواد انچیں موادے جسے انڈینانی کرا بھی نہیں۔ شرف صاحب، تو گڑا تئی وتی ذہن توکا استیں کہ اگر تو کار کنگ بلوٹے، آ کجام کجام چیزاں تو بلوچی آنا متعارف کنگ لوٹے، بالکل۔ یا آ کجام کاراں کہ تئی ذہن توکا استیں کہ اے بوگ لوٹا بلوچی تا؟ استاد ورگا نہ، ورے شما۔ یہ سرسوتی راگ ہے، لیکن ہمیں پیور جسے بلوچی ہے۔ اچھا، واہ۔ یہ سرسوتی راگ ہیں، جسے یہ راگ ما ریکارڈ کرتگا۔ ہاں، مطلب، اس پہ یہ سرسوتی ہیں۔ نوں مرچی من جسے ہبر گوشگاں، سارے گاما پدنی سا سانی دا پما پرے مارے سا سرسوتی۔ یہ میں جسے پیٹرن جسے ابے جسے زہیر کے۔ زہیر لوچی ہے، صحیح۔ واہ، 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 استاد یہ بلائیں۔ اچھا، دومی استاد، تو کلاسیک گیشتر تئی، مطلب، نزدیکی ہوں کلاسیک ہے، تو گوشے کلاسیکی خیال گائیکی سر گوشے۔ تو چی مارے کہ مطلب، یہ جدید دنیا ہے توکا نوکیں دنیا ہے تہا نوکیں نسل اتکا پاپ نیمگا روگا ہے، دگہ دگہ عجیب غریبیں چیز میوزک تہا آئے گا۔ تو سرپد بے کہ کلاسیکل ہما ارزشت کہ 970 زمانگ بوتا، ہما وڑا انگت ہستیں؟ سر، درستاں چہ مستریں جسے ما ترا جسے گوشگ لوٹیں کہ جسے تئی توسس آ چے، تئی چینل توسس آ چے کہ جسے اللہ ترا نیکی بدنتے۔ ما گوشیں کہ جسے ما گوستگیں آرٹسٹاں چارتا، استاد بلاول بیلج ما چارتا، آ کلاسیکل جستے یکدم نایاب انسانے بوتا، نایاب جنوکے بوتا۔ پدا دوم ہبر ہمیش انت کہ آئی کلاسیکل سکتا، آئی وتی جستے روٹ اختیار کرتگاں۔ آئی بلوچی بھی جتا، آئی زہیری بھی جتا، آئی جستے فلم انڈسٹری واسطہ بھی کار کرتا، آئی سجیں دنیا بھر توکا کار کرتا۔ پدا دومی پاسوا تو جستے کایا جستے ہمیں رحمت استاد بوتا، استاد رحمت۔ استاد رحمت ہمیں بینجو جتگی۔ منی پیرک ءِ کرا اشی باز در برتا۔ منی پیرک ءِ کرا اشی بے تحاشا در برتا جستے اور جستے اشی پدا جستے اگر جستے اشی جاڑوکا، جاڑوک یک جستے قوالی، جستے قوالی جتگاں، غیر زبانی قوالی جتگاں۔ ایشی جاڑوکا زرتا آرتا جسے ما جسے ریکارڈ کرتا اور جسے شاہ رواں ہو کدی لاہوتی بیایا۔ ایشی پہلا ریکارڈ ایشی جسے، یعنی بلوچی دنیا توکا ٹرن اپ جسے جاڑوکا جسے ایشیا کرتا۔ رحمتا۔ اور رحمت جسے بلوچی توکا ایشی استاد جی بوتا۔ جاڑوکے۔ ہاں۔ جاڑوکے استاد بوتا، جاڑوکا سجیگیں کمپوزیشن، راہ و بند پیش دارگ، ادا چے یلدہ، ادا چے بزور، جاڑوک وانندہ نہ بوتا۔ ایشی سردردی باز کرتگاں اور جاڑوکا جسے گانا نا انچو ہٹ کرتگاں، جاڑوکا گانا تنیگے تک مرچی گوش دار۔ منی کرا وت آتا گوشتا شی ما جاڑوکو سر بے تحاشا محنت کرتا۔ اور جاڑوکو سر ما باز جسے محنت کرتا۔ اور جسے، اور جاڑوکا جسے شرنا وتی استاد بھی مارتا۔ پدا جاڑوک دومی پشت پاسوا جسے، آ جسے قادک گوما بھی بوتا۔ لیکن قادک جسے اکا ماہر نہ بوتا کہ اکا جسے رحمت بوتا۔ قادکا جسے چو انڈین کلاسیکل موسیقی یا جسے دے کر سبق دے کر جسے کرے جسے آئی توکا چے نہ بوتا۔ ہمیں پدا جان محمد جانو بینجو نواز جو استاد بلاول بیلجیم ءِ استاد بوتا۔ جان محمد جانو ءَ جسے قادکا اور جاڑوکا جسے وتی محفلانی توکا برتا جسے قوالی جنائینتگا۔ وت بینجو جتگی اور اشرا پدا ٹرن اپ جسے اشرا کیا کرتا جسے۔ بھئی تو جسے تو بلوچے لیاری توکا نشتگے، رحمتا گوشتا منا تئی آواز جسے گوما کاریں باز۔ تو منی گوما جسے جوائن پکا، من ترشی ما وانندہ ہے نا۔ مشکل نہ، من ترا جسے ترا ٹائم دی، ترا یک یک چیزے یاد لائنی۔ تئی یک یک شاعری، یک یک پیسے، یک یک چیزے گڑا جاڑوکا را جسے یہ مقام آ جسے رحمت استادا۔ رحمت سے کس حقیقت گپ نہ کا نا، حقیقت مرچی من تی وہاں گپ کنگا آیا۔ ما جسے میں کرا جسے آ کماشا منی کرا دا بیگا بیگا آتا۔ رحمت۔ استاد من وت انٹرویو کتا لبزانک 94، 96 من انٹرویو کتا۔ گڑا جسے آئی ادا جسے پیرکو پوٹو دیستا جسے سلوٹے کتا گریتگے۔ من اشی انچے استادے بوتا جسے تئی پیرک منا جسے سبق بھی داتگے، پیسہ بھی داتگے۔ اشان برو جسے راشن بکن۔ ہاں، اور جسے تو جسے بس وتی سنگیتا بجن۔ آخری رحمت میار ہمے پیم بو جسے رحمت جسے رحمتا منی پسا جسے لوٹائن جسے رحمتا گوشتے تو جسے گوڑ سارنگ سنائن منی پسا شی ٹرائی گت۔ منی پسا را جسے شی انچو را گوڑ سارنگ رحمتا انچو سنائن منی پسا ہما زمانے ہما کسانتے منی پسا 100 روپیہ اشرا نظر کو۔ منی پسا را چشتے شی بابا شمئے بابا ءَ منا جسے خالی نہ کرتا علما چے۔ گوڑ سارنگ کئے را یاد ہے مرچاں۔ منی پسا صرف ٹرائی گرگ ءَ واسطہ۔ چو باز زنا گرانے۔ گرانے نہ، جستے اے راگ نام اشک نہ کرتگاں۔ راگ نام اشک نہ کرتگاں۔ راگانی نام اشک نہ کرتگاں۔ ما ہمے گوشیں کہ جستے ہما زمانہ ءَ ما ریڈیو پاکستان ءَ 85 ءَ شتیں، مارا جستے مارا 300، 250 راگ یاد ات، مارا ظفر علی خان صاحب گو ریڈیو پاکستان ءَ مرو آئی کرا لسٹ 500 ہیں۔ 250 راگ یاد ات۔ نی تو مارا جستے اللہ، الحمدللہ نو ما جستے سہ سہ چار چار راگ بھی اگڑی کنے ما کانفرنس ءَ جنے۔ انی استاد چچو راگ ترا یاد؟ منا جسے من وتی جند ءَ را خبر نہیں۔ اندازہ، اندازہ۔ نہ، منا جسے اللہ شکر شما دعا گونے۔ اچھا، دگی یک چیزے، دگی یک چیزے اور جسے آئی آباد، بلاول آباد، رحمت آباد، پدا جسے یک نامے کہتے ہیں عبدالرحمن۔ عبدالرحمن سوریزئی۔ عبدالرحمن سوریزئی جستے انتہائی صفا دست مردمے، صاف دست مردمے۔ اور جسے بلوچی زہیری آ چہ جسے باز شری سرا واقف ہیں۔ باقی شی دگہ براس استاں آ چوشیں نہ آں۔ آئی کماش زانتا استاد جمعہ؟ استاد جمعہ جستے آئی جستے وتی یک روزگارے بوتا، جستے آئی زیادہ جستے چوشیں کار نہ کرتگاں۔ چار گانا منی پس ءِ آواز ءَ بھی ریکارڈ بوتا، آئی توکا بھی جمعہ جنگ ءَ۔ اچھا، اے رسم ءِ گانا استاں؟ منی کرا ایر، منی کرا ایر۔ اچھا، منی کرا باز مزنیں مڈی۔ منی کرا ایر۔ آ ٹیم ءَ تئی ترا فارغ بے، من ترا جسے وش دستیں مردے بوتا۔ طریقہ جنگ زانتگے۔ اور جسے منی پس ءِ جسے غیر ہے، دراہ سے پہ میں دوستی بوتا۔ منی پس ءَ گڑا جسے میں نوٹیشن ابر داتگا۔ یک چی پیسی است چے۔ اس سے بول ہم چا۔ تئی کماش، تئی یہ میں یہ ریکارڈ بھی تو گائے۔ اچھا۔ ہاں۔ اے جو سے 65، 66 ریکارڈ بھی تو یہ میں یہ ریکارڈ۔ ہاں۔ صحیح۔ دل کے ترارا، من پشیمانا، دل کے ترارا، من پشیمانا، کس نہ زانتے یہ دل آلا، کس نہ واہ، واہ، واہ۔ اے ہما کماشاں اے بینجو ادا اے پیس استاد جمعہ ءِ جند ءِ پیس ہے۔ پیس، ہاں۔ منی پسا جسے ما کسان بوتگاں، منی پسا چہ لوٹاں تے اے پیس ترا جنگی گیا۔ سا نی سا دا نی سا دا نی سا دا نی سا۔ منی پسا استادی بوتگاں، آ بدا جسے جنوکے بوتا۔ صحیح۔ آئی بلے دستے وش بوتگاں باز۔ استاد رحمت ءِ چوشیں یادگاریں پیس استاں کہ تو آناں وھدے میمورائز کنے؟ ما کئی، کئی استاں چوشیں؟ آئی جسے باز، آ جسے آئی زندگی بھر جسے میں ہمے کاربار انت تو کا بوتا، آئی روزی بوتا۔ صحیح۔ ایشی روزی جسے مین جسے ذمہ جسے ایشی بینجو اڈ کنگ بوتا، جسے سمپلیں مردمے، سادہ مردمے، سیدھا مردمے۔ اور جسے منا جمعہ ءِ جندا منا گو، گوشی منا ڈاؤٹ بوتا منی جندا را، اے ساز منی گنجے۔ شی ما جسے کہرا دیستا صالح محمد سارتوکا بینجو نوازا۔ اے کجا زمانگے بوتا صالح محمد سارتوک؟ اے منی گوما جسے استاد جمعہ جسے گپ کنگے، اے جسے تقریباً 80 دیائی ہے۔ صحیح۔ منا گوشی، ما جستے صالح محمد سارتوکا ساز جنگا دیستا، ما گوشتا زانا بینجو ہمے مردم اڈ کتا۔ وت شی ما اندازہ سرا پرچا آئی لیول ہمے پیم جنگا بوتا، صالح محمد سارتوک گل محمد شاگرد بوتا۔ ہاں۔ گل منی پیروک ءِ، مزنیں پیروک ءِ شاگرد بوتا۔ اچھا، پدا آئی بچک جستے، ما جستے فیض نہ تے، ادا اسکول کشا نشتہ دے، آتی جستے کچہری وغیرہ سندھی ءَ بیجان دے۔ چو جستے مکرانی بلوچ۔ صحیح، صحیح۔ ہمیشی پس بوتا۔ اے استیں حیاتیں ہمے مردم زندگیں؟ یہ استیں۔ اچھا۔ ایشرا جستے انو جستے 88 سال ہے۔ اے خالق داد شاگرد ہے۔ اچھا۔ ایشی جستے پس جستے استاد گل محمد، صالح محمد سارتک بوتا، استاد گل محمد شاگرد، جی ہاں۔ شاگرد بوتا۔ جمعہ استاد چے گوشی، ما ایشی جنگ دیستگاں، ایشی عمر دیستا، ما گوشتا یار جستے منا شک بھی گڑا بینجو جستے اے مردما بلائینتا۔ گڑا ما جسے آخری پیریڈ استاد گل محمد دیستا، من چارتا گل محمد انگا ضعیف ہے، ایشی چے انگا عمر دراز ہے، یہ انگا دگہ چیزے۔ کہ گڑا من جسے سمجھتا کہ جسے یہ مردم اوریجنل ہم۔ یہ کئی ورڈز ہم، جمعہ ورڈز ہم منی گما گپ جنگا۔ شی ما صالح محمد سرتوکا دیستا، آئی جنگ لیول دیستا، آئی عمر دیستا، مشتا یہ کماش جستے گڑا جسے ایشی گڑا ہر چیز نا بینجو اڈ کتا۔ پدا من جستے منا ترتگوں آتگوں جستے ادا جستے استاد خالق داد یعنی کہ گڑا من اشرا کہرا دیستا، استاد جستے کہرا گل محمد، من چارتا یہ آئی چے عمر دراز ہے۔ بلائیں۔ بلے جسے وقت ہمیں جمعہ ہے جسے عبدالرحمن ازو ہر پیر کو کرا شاگرد کو۔ صحیح۔ ہمیں جمعہ ہے۔ جمعہ استاد عبدالرحمن آورت ادا تئی پیروک کرا چاگرد۔ ہاں۔ اے شاگرد۔ ہاں۔ اے باز مزنیں معلومات ایں استاد۔ ما لوٹیں گوں تو گیشتر نیاد بکنیں، مارا ایشی ءِ مارگ و مارشت مستیں۔ گرم ءِ تہا ما نشتگیں، ما تئی وھد ءَ زورگ ءَ ایں۔ منی جند ءِ دیما گوشتے پیرکا عبدالرحمن ءِ باز تعریفی کو۔ منا گوشتے ایشی ءِ دست باز وشاں۔ صحیح۔ ہما بزرگانی دعائے خیر ءَ ہما زرتا۔ صحیح۔ واحد ہمے مردمے کہ جستیں کدی بھی جستیں تئی ما بحث مباحثہ نہ کنتے، ہر سے دیگے جستیں داستانیں چیزیں قبریں۔ آئی عبدالرحمن ءِ یک ریکارڈنگ کہ دگے منی کرا استیں، آئی تو من ترا پسنائینی تو یقین نہ کنے کہ جستیں آ جستیں کلاسیکل جستیں بھوپالی جنگ ءِ نیم کلاک۔ واہ۔ منی کرا جستیں کسے جستیں عبدالرحمن ءِ جستیں میں زانگ بلوچی حوالہ ءَ چہ نا، منی کرا عبدالرحمن ءِ 1986 ریکارڈنگ بھوپالی استیں، سجنگیں دنیا ءِ گواہیانی دیما، بلائیں بلائیں استادانی دیما، جستیں استاد خالق داد برسی ءَ 1986 ءَ ساز جنگ ءَ بھوپالی راگ۔ نثار بزمی دیما۔ نا، استاد دگہ گپے استاد ممتاز، ما ترا اے جستا کنیں، تو وتی 86 ءَ تئی کسے پیرک ءِ سال روچ دارگ بی نا۔ گڑا آ چے سبب ایں کہ مئے کرا ہچکیں بلائیں ہستیاں کہ تو اشانی ناما گرگا ئے، سال محمد سارتک ءِ، استاد جمعہ ءِ، تئی و خاندان ءِ بلاہیں کہ ہستیں نامے۔ ہاں۔ آ کجا سبب ایں کہ اینچو سال و زمانگ ءَ گوزگ ءَ ابید مئے ساز زیمر ءِ مردم یا تئی کہ استیں ہم بلوچ لس مہلوک اے مردم پرچا یاد نہ کن؟ اے مئے کرا بیگانگی ایں؟ یا ما وتی مردم چی شموشکار ایں، آنی سال روچ نہ داریں؟ یک دگہ یا مئے کہ استیں ہما سازندہ یا سازگر مردم استاں، آنا اے مارشت نیست ایں؟ ما جسیں تئی سوچانا سلام پیش کنی کہ ما جسیں تئی توسس ءَ چہ ما گوشیں، ما جسیں ٹنی جسیں مئے پنجاب توکا دیستگاں، انٹیریئر سندھ توکا دیستگاں، دگہ جسیں قومانی آرٹسٹانا دیستگاں، اکا وتی استادانا شر لیکے، اولا استادانی سرا کرٹیسائز نہ کنتے ہیں، آ استادانی پاداں کپنتے۔ لیکن بدبختی بگو، بدنصیبی بگو، جسیں ہما جسیں ہم توکا جسیں مین چیز جسیں موسیقی استے، ادب آ نیستے۔ ادب و سرائے چے نیستے۔ کہ ہما مردم را ادب نہ بی، آئی سرانی توکا جستے لذت نہ بی۔ آ کہ جسے ادب بی، جسے آئی سرانی توکا جسے۔ من دیستا منی پیروکا استاد جستے خالق دادا سفر علی زاگانا گوشتا خان صاحب۔ نہ سر، اے گپ، تئی گپ ما پہل کا پدا کاٹگا ہاں۔ من گوشت کہ گڑا اے مطلب مئے اجتماعی صورت راجے بیگانگی ایں۔ اگر راج چلو نزاں آئی اگاں ساز زیمرا گوں شوق نہیں، بلے ہما مردم کہ ساز زیمر مردماں، ہما کہ ساز زیمرا گوں ہمگرنچاں، گوشندہاں، یا ہمے ساز سرا کہ استیں نان ورگا ہاں، اے مردم کجا؟ اے پرچا اے مردمانی روچا دارگ واسطہ یک روچے اسٹیٹمنٹے نہ دیا؟ پرچا یک روچے یکے یک فوٹوے کہ استے فیس بک ءَ نہ دا؟ استاد رحمت بہ بی، استاد خالق داد بہ بی، استاد کہ استے گل محمد بہ بی، استاد رحمت بہ بی، استاد عبدالستار بہ بی، استاد شفیع بہ بی۔ اے مردم پرچا مطلب ما مطلب وتی مردم چیا چی ما گوشیں کہ منے ممتاز سبزل جسیں ہر ٹیما جسیں مئے جسیں ما بلوچ لیجنڈانی جسیں جسیں روچ منائینگ بی، منا تو ہر لمحہ جسیں سجیں ساری پہلا رو توکا گندے۔ ما وتی ساز گوما کائیں اور جسیں ما جسیں وتی جسیں کردار ادا کنی رہی۔ باقی جسیں ایشانی روچ منائینگ لوٹی۔ استاد ستار جسیں ہر چیزے یک زانتے، ہر چیزے یک زانتے۔ ضروری نہیں کہ جسیں استاد ستار جسیں بڑے غلام علی کدا بزاں، یا ضروری نہیں کہ جسیں ممتاز سبزل جسیں دگہ استادے کدا بزاں، ہر مرگے پہ بالے وت۔ بلے جسیں ما سجیں زندگی بھر دیستا ایشان جسیں قوم و راجانی خدمت کرتا، قوم را سرپد کرتا، سمجھائینتا اور جسیں اور راہ پیش داشتا جسیں کہ بیا جسیں بھائی وتی موسیقی بکنیں۔ آیانی جسیں مزنیں مردم اتاں، مزنیں کرد اتاں، جسیں شاگرد جوڑ کرتگاں اور جسیں چو رحمت ءَ جسیں مزنیں کرد ادا کرتگاں اور پدا جسیں آیانی جسیں پدا جسیں توسیپ کنگ نہ بوتگاں۔ ما و ہمے چیز من ترا جسیں تئی چینل مطابق توکا من خالی یک گپے کنگ لوٹیں۔ مشی دنیا ءِ سنگیت توکا درستاں چہ مستریں ایوارڈ جسیں گلوبل ورلڈ میوزک ایوارڈ ایں، جسیں آئی توکا جسیں کروڑانی موسیقار وتی جسیں ادا جسیں وتی جسیں نام اش داں۔ جی، جی، بالکل، بالکل۔ اور جسیں ادا لندن شامل ہیں، کینیڈا شامل ہیں، امریکہ شامل ہیں، دنیا شامل ہیں، سجگے ما وترا خوش نصیب سمجھیں کہ ما ہمودا ہمودا چہ جستیں منا دو جستیں ایوارڈ، گولڈ اینڈ سلور ایوارڈ منا جستیں۔ پاکستان تہذیب فاؤنڈیشن نیمگا چہ ترا لوٹائینگ بوتا، کیلیفورنیا توکا۔ جی، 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 بالکل، جستیں۔ اور جستیں اے نہیں کہ جستیں ہمیں انڈیا، پاکستان درائیں لیجنڈانی توکا، درستیں دگہ مغربی ممالک، یورپ، امریکہ آنی توکا من جستیں یک لیاری کو، لیکن انگت تک منا یاد نبی کسے منا اپریسیشن واسطہ جسے گو استاد ترا مبارک بی، تئی بیا ترا ماتی۔ یک جستیں قوم ایک ہستیں، جستیں میں کرا جستیں میں ہما ہندو قوم ہے، آئی توکا یک فنکار ایک ہستا جستیں ہمیں نند لال۔ نند لال ءَ جستیں پچار ہمیں ورک غریب جستیں سیدھا مردم، سادہ مردم۔ اشی جستیں یک ٹیلی ویژن یک ریکارڈنگ کو، آئی جستیں قوم ءَ جستیں آرا جستیں شیریٹن آئی تاج پوشی کرت کہ منی قوم ءِ فنکار جستیں ٹیلی ویژن ءَ ظاہر بوتا۔ یعنی کہ ٹی وی ءَ یک پروگرامے آئی جت، آئی قوم ءَ جستیں آرا جستیں شیریٹن ہوٹل ءَ آئی تاج پوشی کو کہ مئے واسطہ فخر گپے کہ جستیں مئے جستیں قوم ءِ مردمے، اشی مئے قوم ءِ نمائندگی کو، ما جستیں قوم ءِ واسطہ گلوبل ورلڈ۔ استاد تئی منتوار، ما باز باز ما ترا گرم توکا نہ دیتا، نہ، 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 ما تئی خدمت کرت نہ۔ ما نہ، نہ، سر، تو ہمینچو خدمت کو، تو مارا ہمینچو گپ گوشت، ہمینچو ما چہ تو سکت، بازیں یاد، کوہنیں چیز۔ گڈسرا تو وتی راجا، وتی قوما اگاں کلہی پیغامی دئیگ لوٹے، مئے چینل پہ تو حاضریں، ساڑی ہیں استاد۔ سر، گپ اشیں کہ جسیں ما لوٹیں کہ جسیں بلوچ جسیں یہ سلسلہ جسیں بنیادا چہ جسیں بزرگاں چہ آئیگا ہیں قائم و دائم بہ بی اور جسیں سجگاں ساری ہے جسیں ادب اور سکگ، یہ تو باز ضروری ہے۔ ما سکگ جسیں ہمیں مزنیں مزنیں مردمانا دیستا، ما سکگ جسیں میں رحمتا جسیں میں جسیں ما واب بھی شتگوں جسیں کلبا جسیں ہمودا کوئی جسیں کوئی مس انڈرسٹینڈنگ بوتا، رحمتا جسیں میں پین کاپی گون بوتگاں، ہمیں ایٹی دیائی پیرکا جسیں روڈ سر سمجھائینتگاں۔ تو چون جنگا اے پیم بزو، اے پیم ادا آروی ادا روتے، ابروی ادا روتے، یہ ادا لگ، آئی کڑے کڑے لکھتگاں، پدا شتگاں، ذہین مردم بوتگاں۔ ما سکگ جسیں عبدالرحمن ءَ دیستا۔ ما عبدالرحمن مردم سمجھی کہ جسیں خالی بلوچی جان چیز جنیں، غلط فہمی ہے مردمانی۔ منی کرا جسیں ریکارڈنگ آئی موجود ہے۔ اگر جسیں کسے منا چیلنج کنتے تو باندا بیتے منی کرا گوش بگے ترا آئی نیم کلاک جستیں عمر قریشی جستیں میں دیم گوما طبلہ ساز جتا بھوپالی بستا بلمپت درت ترانہ اور جسیں پیور طریقہ ہے جسیں جتا۔ اور دیما نثار بزمی، استاد جسے نثار بزمی اور جسے استاد ظفر علی خان، اے پارٹی سجگیں استاد جسے ہمیں علی نواز، شاہین علی نواز، درا گرنتھ کاریں مردم نندوک کتگا۔ ایشی ہمانی دیما جتا، ما ہم جتا، جسے دیما خیر جتا، میں تو جسے خاندان توکا جسے کار جسے بیگا صدیاں چہ آئے گئے۔ لیکن آ پہلا مردم بوتا جسے آئی جسے اے کارانہ کرتا جسے اور منا ما انگا کدی کدی جست کنیں، مشی بلکیں شاید جسے نو آ انوائرمنٹ آ شتا، زاناں کہ جسے آ اے چیزاں چہ کمے دوری اختیار کرتا، لیکن جسے سوچ آئی باز شر بوتا۔ منا وترا جسے ذاتی طور پر منا باز جسے آئی جنگ انداز شر لگی۔ تو گوشے استاد فالو بکن اے وڑیں مردماں کہ استیں نوجوان نسلاں فالو بکن۔ ما گوشیں کہ آئی وہدے جسیں پچار جسیں آئی استاد خالق دادے کرا یا جسیں وتی پسے کرا جسیں در برتا جسیں آ جسیں وت بھی اے چیزاں زان کہ ممتاز جسیں گپ کنگ ءَ، جسیں ٹرو گپ کنگ ءَ، منا چیلنج ذریعہ، اگر تئی چینل ذریعہ چارگ ءَ تو آ زان کہ جسیں واقعی ما اودا شی پیرک برسی آ جتا۔ اور پیرک برسی آ جتا منی کرا ریکارڈنگ ہستا۔ آ جسے منی کرا ریکارڈنگ توکا ہستیں استاد خالق داد کے گھرانے کے ایک شاگرد، ابھی ہم جو ہے عبدالرحمن کو اسٹیج پہ دعوت دے رہے ہیں، تو وہ اپنے فن کا مظاہرہ کریں گے۔ جوان استاد، ما استاد تئی منت واریں، یک رندے پدا سلامت بات ئے، باز باز مہربانی، باز باز منت وار۔ مہربانی۔ سلامت بات ئے۔ مہربانی۔